سلام والد لما عنتون كم تلمود قنجة بسخون حساب تمل سمت يكن له ناي لما عنت مدونا سخون لما تأيو زد تخبرت قال نخد كوني زجورخي ويد ما زحق زخي تشعت مسرتاو نجارات له حجي زوم تشعت مسرتاو نجارات أو زا فيديو زي أمس نجار كوغي نستخدم ما عدامي سكي ناو هيوت كم سيخن تتغير كي يوم أنا 100% رجس أني خوين خزار وكزغل ما نمسب نعاقب قليلو كتلك يخلل ما نمسب ناتك خوري كتحسي يخلل بمعنى سب كتشغل يتخله سلازي بقى كل سب يخبركن يفتوكن يفرحكن مالتي سلازي اذا فيديو زيا قدامي اسكي اندحر تغيركيا منالباتون ملو بملو هيوتكي كتقيرلكي تخليا سلازي كابا خصب ነገር ታዩ ነዛ ቪዲዮ زيا ላይክ የካም ጀመርና ከሰም ወዳታ ዘ ቪዲዮ زيا ተኸታተልኪ ኣብ ህይወትኪ ምትግባር ማለት እዩ ሰም ወዳታም ሳይጽንሃ ሰናይ ምክትሳል اوكي سبق نفط غداينا نحلف كلنا اتاناي مجمرتا زت خبرت غوال نختكون تحجزك نغرتا ايا قطبتي غوال كوني ويدما بوزح تدامص نوشتي تزارو عينت غوال كوني تبليا حجي ازمالت ايو او زخون يكون بوتا بقليلو ايترخوي نو عالخي قطبه بلكي كتقمط لكي اندغنا او زخون بوتا مزخون سب اب تواغعلو ساعات كاب بوزح مزراب مدامصيت كتكوني علكي مخنياتهم بوزح عند حردامي اسكي بوزح تمرت توسدي اتسب زعما خنتاي كم زحاسب اتسب كم ايتون كولنيا ديو طعي سب دي غلزل نتسب نسو عند حردامي اسكي يطراحي كتفلط يتقلي كم اون اتسب نسو منالبات نعاقي بوزح تمرت زلوم نغرات يزاربكي كهلو سلازغل ازوم نغرات زيوم لما نتسب نسو عند حردامي اسكي يطراحي كتقاملهم كتكسويهم تخيل مالك نغر جن كم دماصن العلي بوزح تزارب عند حركينكي حدا كم فوكاس قال يخطقصري قال اي دما ناتك ميستر كي ترداكي قس وقس او صيغي زرزيركي كتود ايام تخيل يا اخي سلازي كل جزاء امسوات تواغعلو ساعات كخوني خلي او زخونه تركولو بوتا كاب بوزح مزراب بوزح كتدامص ختكلي عليكي نوع على قطب بيلكي كتركبي عليك مالتي اوكي نافت خلاي نطخ نحلف كلنا دما بمانم سب كحلف زيولو ناي هيوت كحجي اقمطي سولي حجي ازمالت دما بايو نسخي نختفرحي نختكبر ندحر دليقي باخ وغان كحلفو يولو من يلك تحاسو يوم نغرات اباخ زخونه سب كتحسم يولم إلك تحسو يوم نجارات حانسيسكي حجي كتقمتي علىكي حجي بعونة غير خرداكي نعونة رهوان نحركوين شومكي إيه رهوا كوز نجار زي تفوتن بعض نجار زين حرفت يمنا يوما بقى رهوا توسنيا أوانا زلوا واركب كتقوارص يا سلزي رهوا ما هنكسرين دلن كنجرفول لنا إيلوم سبات تزوج أخي حجي خفر هو خمس خلو جيركي كتقمت ياخدك إلى ازنات كحجر ما بخمي اخن سوات كتفلط يوم تخلي نعمنت او زريا خزلو سوات فقرانيا خوني خليو بيت سو خوني خليم محاس خوني خليم زي قدس انا ازوم نجر هزيوم او لعلي كسرح كلو ايفوت سلازي ازوم نجر هزيوم اندحر تحاليفهم انا منالوات نايو علي وسانه خوسن يخليه مسخا زلن ركب كقارصو يخليه سلازي ناتي حقتات تتخبر لي يمرص ازوم حقتات زيوم اندحر تحسكايوم ግን منالوات نقلتينا صبوق ايخون نيلكي مجمرتا تفلطي شعو اندحر حق خططحيسو كاب نعقد استوغس سلازخونه وسانيخي تغباراو تغبر مالتي اوكي نافت ساساي نطخ نحلف كلنا دما اب زي ملكتك نجر ايتتوي حدا نجرات نزملكتهم سبات قدفلهم زبلي حجي ازمال تايو سبات يواغو اندحر حليمو نعخ زي ملكتك اندحر كوينو امونغو اتيخ طولو ايتبلي منالوات اتزواغعو زلو اجندا بزعباناتكي ارست العلم اندحر كوينو زملكتك اندحر كوينو كتاتو تخلي اخ تزي كوين ግን اب زي ملكتك ነገር አይተተው ምክንያቱም كل ግዜ اب زي ملكتك ነገር ተርከበ اب زي ملكتك ነገር ታአቱ اندحر كوينكي ንስኺ ከም ሕስርቲ ይخطوصሪ ስለዚህ ናው ዝኾነ ነገር ጣልቃ ታአቱ اندحر كوينكون በቶም ሰባት ንሶም ዕድመ ክግበረልኪ ኣለዎ ክትጽውዕ ክትክእሊ ኣለኪ በቃ ተጸዊዕኺ ንዒ ኣዘራርብና ኣመንጎን ኣተው ተባሂልኪ اندحر كوين ጥራሕ እምበር ባዕልኺ ዘዊልኪ ጣልቃ ተዘይተኣቱ ይምረጽ ማለት እዩ اوكي نافت حمشيت نطخ نحلف كلنا ما بوزح رئيتو ايتهابي سبات بستمچو منجد نخدو افقدلهم زبلي حجي ازمالت ايو او ناي هوت سبات طالقا ناتخي نسخه خمسه تغبري حيش نسخه بوز تتخيدي حيش قالنا بالكي رئيتو تهبيو من دحر كوينكي مخعب تراغاغا من دحر كوينو اتوم سبات نسوم نسخي تقواصاصريوم كم زله كويني يسمع موي دما نصانتهم تمنطليوم كم زله كويني يسمع سلازي اتوم سبات نسوم كاباخن خادمو كاباخن خرحقو نعاخي نخنعقوخي منجدي تخفت لهم الله مالتي سو منالوات بتعم تفتويا او قرباخ زلو سب زخفولن زطعمولن
برئيتو ملك انت هاوكيو ولا حنت صقم يولن از نجر زي بطعمي خفالك سلا زلو تتقارط انت هاوكيو ولا حنت صقم يولن نجر جن كبزح يولو ስለዚህ ኣብ ናይ ሰብ ህይወት እናኣተኺ ብተረጋጋሚ ርእይቶ ናይ መሃብ ልምድ እንድሕር ሃሊኪ እዚ ነገር ዝተቋርጹ የለ ይሓስብ ኣነ ማለት እዩ። ኦኬ ናብቲ ሻድሻይ ነጥብ ክንሓልፍ ከለና ድማ ብኣካዳድናኺ ሰባት ንኽግምቱኺ ኣይትግበር ዝብል ሕጂ ምናልባት ንስኺ ውሽጥኺ ጻዕዳ ክኸውን ይኽእል እዩ ውሽጥኺ ምንም ዓይነት ክፋእ ምንም ዓይነት ተንኮል ምንም ዓይነት ሕማቕ ነገር ዘይተሓስብ ክትኮን ትኽእል ኢኻ ነገር ግን ኣካዳድናኺ ካብ ማሕበረሰብኪ ውፅእ ዝበለ እንድሕር ኮይኑ ተጠማቲት ንኽገብረክ ዝኽእል ክዳን ትኽደን እንድሕር ኮንኪ ብሰባት ሕማቕ ባህርያት ከም ዘለክ ኮይንኪ ክትግመቲ ትኽእል ኢኻ። ስለዚ ኣብኡ ታኽትልን ትኽእል ኢኻ ናይ ሰባት ጉዳይ ኣይኮነን ሰባት ዝበልይሉ ኣነ ጥራሕ ጻዕዳ ልበይ ይኹን ኣነ ጥራሕ ንጽህቲ ይኹን ኢልክ ክትሓስብ ትኽእል ኢኻ። ነገር ግን ሰባት እውን ብሕማቕ ገጸ ባህርያት ከም ዘለክ ገይሮም ክቆርጹ እንድሕር ጀሚሮም ኣባኺ ብዝተፈላለየ መልክዑ ጽዕንቶ እናሓደረ ይኸይድ እዩ። ንምንታይ ሲ ንስኺ ንወይ ንኽተገሊልክ ክትነብሪ ኣይትኽእልን በቃ ምስ ማሕበረሰብኪ ክትነብሪ ምስ ማሕበረሰብኪ ክትነብሪ እንድሕር ኮንኪ ድማ ናይቲ ዘሎ ማሕበረሰብኪ ባህሊ ከተኽብሪ ኣለኪ እዚ ግዴታ እዩ። ስለዚ ሞር ሰባት ከይውልኒ ኢልኪ ክትጭነቕ የብልክን እዚ የስማዕምዕና እዩ። ነገር ግን ብሰባት ከገምተክ ዝኽእል ነገር ግን እንተዘይትሰርሕ ይምረፅ ማለት እዩ። ብስሩ እውን ውፅእ ዝበለ ኣካዳድና ትጥቀም እንድሕር ኮንኪ ሓደ ተጠማቲት እዩ ዝገብረኪ ተጠማቲት እንድሕር ኮንኪ ድማ ዓይኒ ሰብ ትፈልጡ ኢኺ ናብ ብዙሕ ሕማቓት ነገራት ከውድቐካ ይኽእል እዩ። ስለዚ ያው ተጥንቃቂ ይምረፅ ይብል። ኦኬ ናብቲ ሻውዓይ ነጥብ ክንሓልፍ ከለና ድማ ዝኾነ ሰብ እንተናዲዱኪ ተረጋጊእኺ መልሲ ንኽትህብዮ ፈትኒ ዝብል እዩ። ሕጂ ብዙሓት ሰባት ንዓኺ ከናድዱኺ ይኽእሉ እዮም ብዙሓት ሰባት ንስኺ ዘይትፈትውዮ ስራሕ ክሰርሑ ይኽእሉ እዮም። ነገር ግን ኣብቲ ሰዓት ንሱ ብጣዕሚ ተናዲድኪ በቃ ውልዕ ኢልኪ ክትጻረፍ እዮም ክትወቕዮም ወይ ድማ ዝኾነ ስጉምቲ ክትወስዲ ትኽእል ኢኻ። ስለዚ ከምዚ እንድሕር ጌርክ ድማ ኣብ ህይወትኪ ተወሳኺ ጥፍኣት ፈፂም ከለኺ ማለት እዩ ምናልባት ፀኒሑ ከናስሐኪ ይኽእል እዩ ምናልባት እቲ ሕጂ ናዲድክ ዘሎ ነገር ፀኒሕ ኢሉ ቀሊል ነገር ክኸውን ይኽእል እዩ ምስ ነፈሰልኪ ባእታ እዩ በዚ ነገር ዝድየናዮ ሓቂ ተናዲደ ነይረ ገለ ኢልኪ ምናልባት ክትሓስብ ትኽእል ኢኻ። ስለዚ ተረጋጊእኺ መልሲ ንኽትህቢ ፈትኒ። ኦኬ ናብቲ ሻምናይ ነጥብ ክንሓልፍ ከለና ድማ ድኽመትኪ ንማንም ሰብ ኣይትዛረብ ዝብል እዩ። ሕጂ ኩላትና ሰባት ናይ ባዕልና ዝኾነ ደካማ ጎኒ ኣለና ንስኹ ናይ ባዕልክ ዝኾነ ደካማ ጎኒ ኣለክ ማለት ሶ እቲ ናትክ ደካማ ጎኒ ኣሕሊፍክ ንሰባት እንድሕር ሂብክዮ ሰባት ንዓኺ ንኽጎድኡኺ ንዓኺ ንኽጥቀሙልኪ ንድሕሪት ኣይብሉ ምክንያቱም ሰባት ክጎድኡኹ እንድሕር ደልዮም ብናትክ ደካማ ጎኒ ኣቢሎም እዮም ዝኣትውኺ። ስለዚ ደካማ ጎንኺ ናትክ ሚስጥር ክኸውን ኣለዎ። ኩሉ ግዜ ምስ ሰባት ክትራኸብ ከለኺ ንስኺ ጠንካራ ከም ዝኾንኪ ከተርእዮም ክትክእሊ ኣለኪ። ጠንካራ እንድሕር ኮንኪ ኩሉ ሰብ ይኽብረኪ ኩሉ ሰብ ይፈትወኪ ኩሉ ሰብ ድማ ይፈርሐኪ። ተዚይ ኮይኑ ግን ናትክ ደካማ ጎኒ ንሰባት ኣሕሊፍ ክትህብ እንድሕር ኮንኪ ከምቲ ዝበልኩኺ ማንም ሰብ ከኽብረከ ይኽእል እኳ ደኣስ በቲ ደካማ ጎኒ ተጠቒሙ እዩ ክጎድአኪ ዝፍትን ማለት እዩ። ኦኬ ናብታ ሻዓይ ናብቲ ናይ መጨረሻ ነጥብ ክንሓልፍ ከለና ድማ መኽበሪት ሰብ ኮኒ ዝብል እዩ። ሕጂ ንስኺ ብኩሉ ሰብ ክትክበር እንድሕር ደሊኺ ኣብዚ ክትፈልጥዮ ዘለኪ ነገር ዘኽበረ ሰብ እዩ ዝኽበር። ስለዚ ንስኺ ቀይሕ ጸሊም ሓፂር ነዊሕ ሃፍታም ድኻ ከይበልኪ ንኩሉ ሰብ ሰብ ብምዃኑ ጥራሕ ከተኽብርዮ ክብሪ ክትልግስሉ ኣለኪ። ሽዑ ብኡ ልክዕ እቲ ሰብ ንሱ እውን ንዓኺ ክብሪ ይልግሰልኪ ማለት እዩ። ስለዚ መኽበሪት ሰብ ክትኮኒ ኣለኪ። ሶ እዛን ሕጂ ዝነገርኩኺ 9 ነገራት ብትኽክል ናብ ህይወትኪ ኣምፂኺ እንድሕር ተገይርክየን እመንኒ ንስኺ ብኩሉ ሰብ ትኽበሪ ብኩሉ ሰብ ትፍተዊ ብኩሉ ሰብ ትፈርሒ ዓይነት ጓል ከም ትኾኒ። ስለዚ ናይ ሎማዓንቲ ዝነበረትን መደብ እዚኣ ትመስል ነዛ ቪድዮ ፈቲኹም ክትኮኑ ተስፋ ይገብር። ከሳብ መወዳእታ ምሳይ ስለ ዝፀናሕኹም ብጣዕሚ የመስግን። ከሳብ ካልእ መደብ ዝምለስ ቻው ብጣዕሚ እየ ዝፈትወኩም።